میݙے نال نہ تھی، میݙے راہ توں ہٹ ونڄ، جے پڑ نہ ݙکھاواں میکوں حیف آکھیں۔ ضرورت دے تھل ݙو میں وہندے ہوئے دریا دا منہ نہ ولاواں میکوں حیف آکھیں۔ الیندے نی اڑدے، جیڑھے نی پئے کھڑدے توں ݙیکھیں نبڑدے۔ الیندے نی اڑدے، جیڑھے نی پئے کھڑدے توں ݙیکھیں نبڑدے۔ میں منہ زور گھوڑیاں دے منہ وچ لغاماں جیکر نہ پواواں میکوں حیف آکھیں۔ پھکا تھی تے ولیں تیݙا منہ ݙسیندے، صوبہ تاں صوبہ چھڑا ہتھ نی ݙیندے۔ پھکا تھی تے ولیں تیݙا منہ ݙسیندے، صوبہ تاں صوبہ چھڑا ہتھ نی ݙیندے۔ میں دھرتی دے ڄئیں دا جتی حق بݨدے، جے گھن تے نہ آواں میکوں حیف آکھیں۔ نئیں برداشت تھیندی بس ہکا تات اے، ݙینہہ اے یا رات اے عذابیں دے وات اے۔ میں حوا دی ڄئی دی بری نظر توں ردا نہ بچاواں میکوں حیف آکھیں۔ جݙاں وقت آیا تاں ناصر ݙکھیساں، میں ظالم کوں ظالم وی ہر جا سݙیساں۔ توں سولی تے چاڑھیں میں مرشد دے وانگوں، جے سچ نہ الاواں میکوں حیف آکھیں۔ میݙے نال نہ تھی، میݙے راہ توں ہٹ ونڄ۔ ٻی ہک نظم ہے مرشد تہاݙی بارگاہ اچ، عمران مسرانی سئیں حجت کیتی ہے۔ جاڳ پوو ہݨ تاں نندروں سجاڳ تھیوو، اشاک تھیوو۔ جاڳ پوو ہݨ تاں نندروں سجاڳ تھیوو، اشاک تھیوو۔ جڳ تے جیوو، جوانیاں ماݨو، نقاب پوشیں دے ہتھ سنڄاݨو۔ ہر ظالم دا ظلم ٹوکو، حملہ آور دے گھوڑے روکو۔ ہر ظالم دا ظلم ٹوکو، حملہ آور دے گھوڑے روکو۔ ہیر سسی کوں ساہی ݙیوو، تہاݙی مومل کݙہیں نی ویندی۔ ہیر سسی کوں ساہی ݙیوو، تہاݙی مومل کݙہیں نی ویندی۔ تہاݙے رانجھو پنل توں صدقے، تہاݙی سسی دے تھل توں صدقے، تہاݙے ولیں دے ول توں صدقے، تہاݙی اکھ دے کجل توں صدقے، میں آہداں خود کوں معیار ݙیوو، ایں سر دی پڳ کوں وقار ݙیوو۔ میں آہداں خود کوں معیار ݙیوو، ایں سر دی پڳ کوں معیار ݙیوو۔ کاغذیں وچ لکھیج ڳئی ہے، تہاݙی روہی کسیج ڳئی ہے۔ اڄاں تاں جھمر دا پہلا پھیر ہے، اڄاں تاں جھمر دا پہلا پھیر ہے، اساݙی جھمر کوں ڈھیر دیر ہے۔ اڄاں تاں ٻہوں سارے رولے لاتھن، ساݙے شہیدیں دے چولے لاتھن۔ اڄاں تاں ٻہوں سارے رولے لاتھن، ساݙے شہیدیں دے چولے لاتھن۔ او جیڑھے حق کوں وٹور کھا ڳن، انہیں دے نویں کھٹور آ ڳن۔ او شہر وسدے ہوئے کھا ڳئے ہن، او جھوک تیݙی تئیں آ ڳئے ہن۔ او بھان وسدے ہوئے کھا ڳئے ہن، او جھوک تیݙی تئیں آ ڳئے ہن۔ توں ہوں کمینے دی سونہہ تے آکھیں، کتھائیں ٹکرے تاں منہ تے آکھیں۔ واضح تھی ڳن عیاشاں تیݙیاں، ہݨ نہ چلسن بدمعاشاں تیݙیاں۔ جڳ تے جیوو جوان۔ آوساں تیکوں یاد آوساں، جݙاں کجھ سوچیسیں تاں سہی۔ ڳالھ وسرݨ دی نئیں، یاد آوساں تیکوں یاد آوساں، جݙاں کجھ سوچیسیں تاں سہی۔ ڳالھ اے نئیں جو ہر جا تے رووں ودے، ڳالھ اے ہے میݙی جند روایا تاں ہئی۔ ڳالھ اے نئیں جو ہر جا تے رووں ودے، ڳالھ اے ہے میݙی جند روایا تاں ہئی۔ ڳالھ اے نئیں جو توں ہݨ وسردا نوی، ڳالھ اے ہے وسارݨ چنڳی ڳالھ نئیں۔ ڳالھ اے نئیں جو توں ہݨ وسردا نوی، ڳالھ اے ہے وسارݨ چنڳی ڳالھ نئیں۔ ڳالھ اے نئیں جو تیں کوئی کسر چھوڑی ہے، ڳالھ اے ہے جو حالی وی جیندا وداں۔ ڳالھ اے نئیں جو ناصر الیسیں وی نہ، ڳالھ اے ہے الاوݨ میں چاہندا نمی۔ ڳالھ وسرݨ دی نئیں، یاد آوساں تیکوں یاد آوساں، جݙاں کجھ سوچیسیں۔ توں وسدیں نال وسوں، رہ ونڄ اساں یار ویرانے ول ویسوں۔ تیݙی مونجھ نی ٻیٹ اچ رہݨ ݙتا، آیوں جوڑ بہانے ول ویسوں۔ نہ ذات زمات پھلور ساݙی، نہ ݙے ٻئے طعنے ول ویسوں۔ اساں ناصر کاہیں ویچ گھنوں، اساں کپڑن کانے ول ویسوں۔ سئیں عمران مرشد دی بارگاہ اچ ݙوہڑا ہے۔ جائیداد کوں بھا لا ہووی پئی آ، سوچ دا قد کچھویندے ہیں۔ مزدور دے پتر ہیں ہیں ڳالھوں، مزدور دی ڳالھ کریندے ہیں۔ کیندا پیو چمچا انگریز دا ہا، تاریخ دے ورقے چیندے ہیں۔ نہ دار دے ناصر دڑکے ݙے، اساں دار تے جھمراں لیندے ہیں۔ وسدے رہو۔